اے منا چو ارزن ءَ درشتگاں، گوشے دائم ءَ غم ءِ جنترا ہمے قہر واریں زمانگ ءَ۔ چشیں نوبتانی میان ءَ تو اگاں اتکگے، کدی اتکگے، من ءَ یات نئیت ءُ نزاناں چون۔ اے درشان داب ءِ شئیرانی خالق واجہ غلام حسین غلام لیاری جونا مسجد ءَ جنازہ ءِ نماز دئیگ ءَ پد مورڑو قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ غلام حسین غلام 1956 ءَ لیاری کلری ءَ زہری خان ءِ لوگ ءَ ودی بوتگ۔ غلام حسین منی بچے مستریں ءُ قابل بلوچ دوستے۔ اے ورنا پوریں وتی فکر ءُ زند گوں ہمے ہبرا گشت داتا کہ من بلوچ راج ءِ واستہ کار کناں، لہذا بلوچ راج ءَ ایشی واستہ ہچ رسے کمرسی نہ کتا، ہر رنگ ءَ ایشی گوں ہمراہداری کتگی۔ بلوچی شاعری دنیا ءَ گوں وتی وش ءُ گستائیں درشانداب ءِ سبب ءَ بلوچی لبزانک ءِ مزنیں شاعرانی لڑ ءَ ہوار بوتگ۔ آئی ءَ سرجمیں زند ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ ہزمت کتگ۔ آ شاعری ءِ علم عروض ءِ استادے بوتگ ءُ آئی ءَ پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ بازیں شاگردے ودی کتگ۔ لیاری کلری ءِ تنک ءُ تہاریں دمکانی نندوکیں اے شاعر ءِ زند گران ءُ مشکل بوتگ، بلے آ دائم ءَ وتی شاعری ءِ پرکیفیں دنیا ءِ تہا خمار بوتگ۔ مارا یک چوشی ادارہ یا چوشی مردمے نیستیں یا چوشی گروپے آرگنائزیشن نیستیں کہ یک شاعرے یا ادیبے کہ وتی سجی زندگی آئی ءَ داتا پہ بلوچی زبان ءُ بلوچی شاعری ءَ را، آ کہ بیماریں، آئی ءِ ما درمان گرگا پریشان ایں۔ بلے مئے واسطہ بلاہیں المیہ اشیں کہ مئے راج ءِ توکا یک بلاہیں مصیبتے گوشے، مسئلہ گوشے کہ چوشیں گل نیستیں، چوشیں فلاحی ادارہ نہیں کہ اے شاعرانی واسطہ، ادیبانی واسطہ یک شریں گامگیجے بزیراں۔ بلے بژن ءِ گپ اش انت کہ مئے کرا اے وڑیں سریں مردم کہ کراچی ءِ اے وڑیں بلاہیں شہرے ءِ توکا کپنت ءُ آ نادراہجاہ ءَ کپنت ءُ آ انچو کسمپرسی حالت ءِ تہا رواں۔ تک کدینا مطلب مئے بلوچی زبان ءِ ہما شاعر ءُ نبشتہ کار کدینا تاکہ ہمے وڑا بزگی ءِ زند ءَ گوازیناں، چرے دنیا ءَ سفر کناں۔ شریں انسانے بوتا، قوم دوستے بوتا، راج دوستے بوتا۔ شاعری ماشاءاللہ باز شر بوتگا، باز لمبا چوڑا شعر جتگے، مردم گوشتا واجہ تو ریپیٹ بکن شعر، دوبارہ شعر جتگے اور ہنسوکے بوتا اور باز شریں انسانے بوتا۔ کرا چوشیں ادارہ ءِ، چوشیں انسٹیٹیوشن ءِ، تنظیمے نیست کہ وتی شاعراں، وتی ازمکاراں، وتی فنکاراناں دستے بہ وقت ضرورت آیانی مدد بکن، کہ بیمار بی آیانی مدد بکن۔ اے چیز مئے توکا باز کمی ہے ہمے انسٹیٹیوشنانی، ادارہانی۔ غلام حسین غلام ءِ ناگتیں مرگ ءَ یک جستے پہ راج ءَ اشتگ کہ داں کدیگا راج ءِ غلام حسین غلام سرکاری اسپتالاں پہ لاچاری مرگ ءَ امباز کن انت؟ کدی یک انچیں توجیلے سازگ بیت کہ راج ءِ بامرد پہ آسودگی وتی علاج ءَ کت بکنائین انت؟